سلام. هفته داستانی مثل زحمتکش قهرمان که اون خودم بنوشتم، چون فضای داستان مربوط به قصه زندگی ایتا خانم آرمیون زحمت بکشه، اون شماره اجرا بکنه. لطفاً گوش بدید. گیل قصه. امشب قصه زحمتکش قهرمان، نویسا جواد اصغری، اجرا ماریا آرمیون، رشتی گویشمر، دیچین وچین جواد اصغری. برنامه گیل قصه کانال میان جمو جوره بسته. اوی فرکی کنکور بده بوم خورم رتبه نبردم. حقلت انتخاب وسیم کاردانی رشته قبوله بستو بوم. باید رای پیش بگیفتو بوم. چاره ای نشتیم. می پرمار زحمت وسیم کی بوستی بی وای تا خورم رشته قبوله بوم. چوکوشی خواندن شروع کدندو بوم. می تصمیم بگیفتم هر جوری بوسته وسی بشم سراسری دانشگاه. کم کمه خستیم سال دیگر کنکور را آماده بوم. آخه اوی دفعه که کنکور بده بوم خورم رتبه هم نورده بوم. حقلت انتخاب وسی بوشو بوم کاردانی رشته قبوله بستو بوم. باید رای پیش بگیفتو بوم. چاره نشتیم. حیف دانستیم که پیرمار زحمت وسیعه در جا بزنم. چوکوشی خواندن شروع کدندو بوم. می تصمیم بگیفتو بوم هر جوری ببسته وسی بشم سراسری دانشگاه. او روز بعد از ظهر زماد که شهرداری کتابخانه جا بیرون با ما بوم، ایتا روزنامه فروشی کیوسک در سر ایتا بنویشته می چوم دکفت که چطور تنیم کنکور میان خورم رتبه باوریم. مرا باور نمایی، یعنی منم تنم. تلفن شماره می کلاسو رو سر بنویشتم. تاکسی که زرجوب شوندو و سوار بستم. جلو جا نشتی. عقب که بینیشتم می پشت سر ایت چادری جوان زنای سوار بستو می ورجه عقب صندلی رو خود جای وازه کد. ایبچه که جلوتر بوشاییم گوشی امره شماره بگیفتم. آخری شماره بگیفته پسی ای دفعه ایتا اکوب خوردم. جلو مسافر گوشی صدا بخورد. وای، یعنی مگه به هیچی نگفتم. زود خاموشه کدم. ایبچه که جلوتر بوشاییم طاقت نوردم. دوورده شماره بگیفتم. بازمونو گوشی صدا بخورد. بگفتم الو. اونم بگفت بله بفرمایید. باز اون ایدفعه ایتا اینکی جوان پسره که جلو نشته بویو چند سال فقط جمعن بزرگتر بویو اون سر جلو موین فوستو و تاست کفته بو و گردس خو پشت سر فندره است. تا مرا بیده بگفت سلام شما اید خانم کاری داشتید؟ اصلا گب ذهن نایه نشتیم. جدکی مرا بگفتم به خودم من عرق مرا شور فوستن داره بو. می دان قفله بستو بو. وقتی می حاله بیده بگفت می شماره خیلی اندریدی خانم چرا ناراحت بستید؟ بگفتم شما بله من استاد شادمانم حتما می شماره روزنامه فروشیان دکه رو سدید. می بغل دستی زنای خوله و بگاز گفته پسی بگو وای چی دور زمانی ببسته والا ایشالله اجو شانسان خدای بچه امره بده اما که به قطع سالی دکفتیم والا. ننستیم چی بگم سرخ و بوره بستو بوم. راننده بگفتم آقا من خواهیم پیاده بم. باز اون 1000 تومونی راننده فدم و نصف را بامون بجیر.
می نفس فدم بیجی رو ایت پل دانو اوف مره بیرون فدم. دوورده را دکفتم خانه طرف. ماشین میان ماجرا مره گیجا کدو بود. را میان چه نفر مره نزدیک بو کله به کله ببم. خانه جلو که فرسه می گوشی دووردم زنگ بخور. شماره هو آموزشگاه شیم بود. ساکت بیسم. قبل اینکه چی بگم بگفت سلام، منم استاد شادمان، تاکسی میان مسافر. خوب که با تمام نکوده بگفتم وای استاد معذرت خواهم، من شماره می حرف وام و پسی بگفت وقتی آرام بستید خودتان دوست بداشتید مره زنگ بزنید. و از اون خداحافظی بکوده پسی گوشی قطع کن. با من استوم چی بگم؟ خانه دروازه که وازه کودم آقا جان کوتایوان سر ایت پای سرا میان آویزان اکوده پلاکاسی بنابو خو زانو سرو نهار خوردندو. شهرداری کار کودن پیر پول کفاف امی زندگی اصلا ندایی. تازه دوستم هم عقب دکفتو بود. هنواسی ایتا بعد زوری کار خوره جمع جور کدو بود. دوستا کارتون جعبه چیکچی اساس مساس دوسته اون ویرجه نه بود. کاسه بیجیر بنه. بازین دست وده خود جیب میانو بگفت سای جان بیا دختر، بیا تره ایچی بین دختر جان. نخوام آقا جان زحمت نکشید، پول دارم. بگیر دختر، شاید تی دوستان امره بوشوی بیرون ایچی بخوردی. همش می پر و مار شرمنده بود. مار چرخ دستی امره که اون قشقش صدا تا چند تا خانه او طرفته شویی انقدر تومان بیجامه بودخت بود تمی آقا جان ببره خوب بسات رو بفرشه که اون چشمان سو کمه بستو. هیچ وقت من جختر نشه اوروز که دکتر جا بشنوسته بید وسی مار خود چشمان جراحی بکنه تا اون چشمان بیشتر از سو دنگ کفه. اتاق درجه که شیشه پوشت آقا جان ها ایوان رو فندرستیم که پوشته کده نشته بویو خود چمان ارسوی دست اسمال مره خود دیم جب پاکا کدن داره. دنستیم فکر دو بو که پول جکوی وسی باوره که ویزیت چند هزار تومانی اوشان کمره نشکنه. تصمیم میگفتم که هیچی نوستی مرا جمعی زحمت کشم بگنه. می دل خوشی پیر مار زحمت بویو می پولان که کم کمه مبادا روز ره پسنداز بکدو بون. چند وحله که می وز و اوضاع زندگی استاد شادمان هم را در میان بنابوم ثبت نام کلاس زماد فرمه که پوره کدنو استاد شادمان می نمرنه که فندرست ایجور دل بخواهی مرا نگاه بکده پسی بگو حیف نبو خانم رضوی شما وسی پزشکی رشته کنکورت من قبول بید. خب نبستده استاد یعنی دنیدی که کارگری پول امره شما خورم نمره نداریدی. شیمه همت احسنگم خانم رضوی فکر بکنید خودتن آموزشگاه منم سعی کنم بیشتر شیمه امره کار بکنم. اصلا اگر میخواهش قبول بکنید آموزشگاهی تا بالیاقت مدیر نیاز داره. چند زماتی بگذشت وقتی که اجرای دبیر چشم پزشکی دانشگاه کنگره میان بود بیرون وموم دانشیان بیرون می منتظر بید که خوشن دانشگاه واحدن می مشورت امره انتخاب بکنید. ایتا جو فضول دانشیان کرچه خنده امره بگفت استاد شادمان خیلی وقت منتظر شماست. البته ما رو واسه عروسیتون بیخبر نذارید. تو که می نگاه شادمان طرف تاودم ایواره که جدور میچوم دکف آقا جانه که دانشگاه کوچه روبرو خون نارنجی دو کده لباس هم را جارو زنده بود
تا میمره چون بوز تون بشو خوره بغالی دکان میان قایما کود را دکفتم دانشجویانم می دنبال سر با ماید خیابان اون طرف استاد شادمانم که ماشینی میان میشته و با ما بجیر می دنبال سر بشون مغازه دوم آقا جان بغل کدم و یواهاش مغازه جا بیرون باوردم پیر عرق بکده پیشانیه زکن ویجم مچی بده پسی بگفتم پیر جان تی سر بجورگی پیر دستم مچی بده پس پیاده رو میان زکن دستکلا صدا ماشینان سر و صدا هم را همه جای پوره بود گیل قصه ایت بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم شیمی روزگار خوش